आसरियो ट्रोड़े मुझो मोसन मारे छड़ा सजो मस बस परवाते اقامر المؤمنین علیہ السلام دے لئی لکھن دا مجھے مولا جن مسجد نبوی میں ہکڑے دیو نماز پڑھن دے تعقیبات میں ویٹھے ویٹھے کوکو کئی مسجد میں ویٹھے صحابی ڈھوڑن دا ہے مولا کے جو سنبھالیا حسنین جب بابا ایڈو رو تھا چی نروہ او تضرب زہرا نہرن مجھے زال چٹی دیاں جو ماری دا بڑو درد انہیں کا متھے کا روایت کو نے سید شہدہ ایک تر جنازہ کھایا خیام ماں الودا کرے نکتا زینت دے ہی نہ پیسا گن پتھر لگو زینت بھی چھٹی ہوئی جلی زمین دے آیا تو اٹھی نہ پیسا گن قتل صرف دن کا دھار کرن لپیا ونجن شمر بار بار بچے ونیو ہانے تو اٹھن جی طاقت بھی کونے چون پہ ہاشمیہ ابو طالب جو لالا علی جے وراثت جو وارسا یہ کیوں ونجو شمر جو ماتا کے بدھایا تو تا زندہ ہے یا دنیا چھڑے ویا تے مانو گھوڑے سوار گد کرے مولا امام حسین جو ویچو بھی اڑے دا کر تو جائے ونیو زینب جی چادر لٹیو چندا جے کو اٹھھی نہ پیو سکے گودن تے بھی تو چے آیا ہیو ماں جیرو آیا مجھے بہن جے وے جو نہ ونجو پر من جو سردار پیو زینب دے پو ونجو جے کو ایک تا جنازہ کھڑی وے تو وہ گودن تے بھی تو چے مجھے حیات میں زینب دے نہ ونجو روئی روئی تو چے مجھے اکھن جے سامو مجھے زہرا ماری دارا اجر خمال اللہ آخری جملہ وعدے کے مطابق گھر ماں جو پی ماں جو موت تھن وارو ہو جے ہمیشہ وڈے بار کے وصیت کندا ہیں ننن جانی دی پٹے بار دا تے انہاں دا بہنرو بھاور دی انہاں کے سنبھال لیکن تاریخ او بتا دے لکھیو 7 سال عمر مولا حسن جی 6.5 سال عمر امام حسین علیہ السلام 5 سال عمر صدیق صغرا زینب علی دی آخری قیمت ماں سان زینب جو ہتھ وٹی روئی روئی چے پئی دھی مکھاں پو حسنین جی ماں تو اما انن کے زہرا تھی سنبھال سائیں بی بی جے جگر تے ان لفظ کے ایڈا تا اثر چھڈیا جو چوندا جڑے کہ یہ بارہ گڈ تھی وی روندا تو انن بن بارن کا پہرا سائیں اٹھندی ونی بارن کے باکر پائندی اترو نہ رو اما وصیت روایت لکھے دی حسنین جن کنے کنے پریشان دی گھر جے کندن میں ونی روندا ایکڑی دی امام حسن علیہ السلام کے گھر جے کند میں گوشے میں روان پیا بیٹھا پنج سر مبارک پنج گودن میں لکایو روان پیا شان سن ویالیا دی نظر پئی ننڑ ننڑ قدم کھڑی باج ویجو آئی حسن باج رخسار تے ہتھ کی چہرہ متھے کرے ادا اترو چھوٹو رہے ہاں ماں تو مونچی بھی ہوئی درد میں تو بھائی شریف آئے ہوں جترا درد تو لٹا اترا ماں دیتا اما جی کا یتیم میں مکھے دے ہوئے ہوا تو کہہ دے ہوئے اے بات تو اترو چھوٹو رہے حوصلہ کر اتے امام حسن علیہ السلام اکھیوں متھے کرے بھین جو بازو وٹی اکری داہ کئی چے بھین ماں جی مرن میں بھائی شریف آئے ہوں ماں جی بچھوڑے میں بھائی شریف آئے ہوں ماں جی دردن میں بھائی شریف آئے ہوں پر زینہ بھین مجھے اکڑو درد تو کا گھنو آج بڑھو آرے دو چی کہے دو چی تو گھر جے چار دیواری میں ہوئی ہے تون گھٹی میں تھوڑا ہی ہوئی ہے جتے اما جے مارن کا بیٹا او جے ماں اکیلو کری ہے دے ٹوڑا تو جو وطا کری ہو دے ٹوڑا تو جو وطا ہکا مسلمان کے بیٹا وا مجھے اما بچائے محمد دی دیا بھین ماں ہوا گھٹی تو نسا مجھو چکر درید او اسائی